مردماں گوں ہواریں۔ 33، 34 سال آئی ءَ پی ٹی وی ءَ as a producer, director, general manager وتی ہزمت کتگاں و بے حساب ءَ ڈرامہانی ہدایتکاری یا ڈائریکشن داتا و بازیں میوزیکل پروگرامانی و بازیں انچیں فنکار بوتگاں کہ آ ہمودا آئی ءَ پجاروکی کنائینتگاں، بازیں انچیں آرٹسٹاں کہ مزنیں نام پیدا کتا تو آئی ءَ ادا انٹری داتگاں۔ تو نواز مگسی ءِ کار باز آں، ما مرچی آئی ءَ گیشیں جست پرس کنیں۔ شرف داراں، دگہ ہم شخصیتے گوں ما ساڑی انت، ڈاکٹر امید بلوچ۔ ڈاکٹر صاحب، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ؟ ڈاکٹر امید ہم یک اسٹوڈنٹ زمانگ ءَ کہ ایم بی بی ایس اسٹوڈنٹ بوتا، آئی ءَ نواز مگسی ءِ پروڈکشن ءَ واجہ دوست محمد گشکوری ءِ، معاذ اللہ جمالدینی ءِ، تو ادا ڈرامہ ہم حصہ زرتا۔ گورم یک ڈرامہ ءِ کہ آئی ءَ بہر زرتا، ساہگ ءِ سوج ءِ، او درین، او دروشم ڈرامہ، جنا میوزیکل پروگرام ءَ باعث تے جارچین کمپیئرنگ وتی ہزمت کتگاں۔ تو آئی ءَ بازیں ڈرامہ کتگ کہ من نام ءَ انو شمشتگاں۔ تو آئی ءَ یک، مطلب، یک زمانگے یک مزنیں کردے بوتا۔ نوں ما واجہاں گیشیں جست کنیں۔ واجہ گوں تو من گپیں کہ تئی ہما شروعاتی کہ اے ریکارڈنگ و آ زمانہ کہ بلیک اینڈ وائٹ بوتا، آ زمانہ و چہ وڑیں انٹری بوتا، پروگرامانی ترتیب چون بوتا، ڈرامہانی، میوزکانی، عطا شاد گوں تو ہوار بوتا، تو اے بابت مارا چیزے سرپدی بنیادی۔ ہاں، شکریہ۔ اولا 1974 ءِ نومبر ءَ ما پی ٹی وی ءَ جوائن کتا۔ اچھا، تئی جوائننگ کو 74 بوتا؟ ما نہ، ایدا 1974 ءِ نومبر، 26 نومبر ءَ ابتدا بیتا پی ٹی وی ءِ۔ ہما آرمی جاگہ ءَ، سی ایم ایچ دیما ہمودا جاگہ است۔ تو ہماندا ما ابتدا کتے، و ذوالفقار علی بھٹو صاحب مرحوم، ہمائی ایک باز شوق ات کہ بلوچستان ءَ یک ٹی وی بیت۔ ہما وقتی مار بھرتی کتے تو آہاں گوشت مارا 3 ماہ ہم ٹی وی آپریشنل کنگی ہے۔ اور میں دومی سنگت است ہما کہ در محمد قاضی صاحب است، مصطفی مندوخیل صاحب است، ما سئے مردم۔ اچھا، سئے مردم تھے۔ ہاں، باقی جو دومی ہم سینئر است، ہما دیگہ سینٹر ءَ شت کہ شہزاد خلیل صاحب است، مرحوم، ہما مئے اولی جنرل منیجر است۔ ہمائی جالا ما کار کتا۔ اور 1975 ءَ ظہیر خان است، بازیں جوانیں، نامور یکے پروڈیوسر ات۔ جی، جی۔ ہمائی ما اسسٹ کتا۔ 1975 ءَ گڑا ما انڈیپینڈنٹ کار کتا وت۔ چونکہ منا ٹریننگ ہمائی ءَ داتا منا۔ جی، جی۔ اور اولی ڈرامہ است باہوٹ۔ باہوٹ، ہاں۔ ہاں، ہما تو کہ عطا شاد یہ عطا شاد رائٹر ہم بوتا اور ایکٹر عطا شاد رائٹر دی است۔ اور ہما ایکٹر دی است۔ یہ سینٹر ءِ اولی ڈرامہ بوتا؟ کجا؟ یہ کوئٹہ سینٹر ءِ؟ کوئٹہ سینٹر ءِ ڈرامہ است۔ چونکہ ایک کمپٹیشن ڈرامہ اردو است۔ ہاں، بلوچی؟ اردو، اردو، اردو۔ اولا ایشاں گوشت کہ کل سینٹر است۔ یک یک ڈرامہ کنگی است اور کمپٹیشن کنگی کہ کجامی ڈرامہ بہتر ہے، چی است۔ باہوٹ اولی ڈرامہ بوتا؟ ہاں، والا۔ وہ اول 1975 ءَ پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ ریکارڈنگ سسٹم نے ات، لائیو پروگرام است۔ ہما کہ تو دیما نندے، دیما پروگرام کرے، جیسے فیض محمد بلوچ صاحب، ہما مئے اولی فنکار ہم مرید بلیدی صاحب ہمیں دوئیں است ہاں، ہما ہاں باز خدمت کتگ پی ٹی وی ءِ کوئٹہ ءِ۔ باقی ڈرامہ ءِ سلسلہ ہم ہمے باز مردمے ہمے تر بوت، ہم کہ اردو ڈرامہ ہم خاص کر ہما ادا کار کتگ، گڑا لاہور ءَ کسے شتا، ہمودا سکوپ باز ات، گڑا ہمودا دراتک شتا۔ باقی بلوچی ءِ کہ ما ادا کہ مردم است ات، ہچ کس دی نزانگ ات ڈرامہ چے نے بلوچی ءِ۔ گڑا ادا آورگی ءَ ٹرین کت اشی ما سلولی گریجولی اشی موومنٹ، اشی اسٹوڈیو، اے کل، و خاص کر مئے بلوچستان میں جنک نے ات۔ ہاں، جنک کار نہیں۔ بالکل نے ات۔ تو ہما کہ پنجابی اسپیکنگ ہے یا اردو اسپیکنگ ہے، جنک است ادا، ہمار کمیں باز شوق است۔ تو ہما ما زرتا وتی بلوچی ءِ لینگویج ٹرانسلیٹ کتا، گڑا ہمائی سرا اے شیئر کمیں ما ٹرین کتا ہما۔ تو اللہ ءِ فضل ءَ باز جوانیں بوتا، ہمودا وتی کلاں کار کتا، آستی آستی ءَ دومی وتی لوکل آرٹسٹ دی ادا آتکو، ہما دی کار کتا۔ اور اولی اولی جو است کہ مئی حساب ءَ ما میوزک پروگرام دی باز کتا۔ اے بازی آرٹسٹ استاں بلوچی، ہم نامور۔ ہما تقریباً پی ٹی وی ءَ ما انٹروڈکشن کتا۔ Great, great. اچھا، سبزل سامگی است، جاڑوک است، استاد عزیز است، ولی محمد۔ ولی محمد است، ولی محمد است، ایون دراج دی ما ہما کہ کمے باز جوانے مشہور آرٹسٹ آورتا، ہمار بلوچی ٹرانسلیٹ کتا، ما ہمائی دی کنائینتا۔ برحال ما ایدا نوں نشتی ءَ دیما، اے پی ٹی وی حوالہ اش نشتی ءَ۔ ہاں۔ ہما من یک کہ ہمنا ٹریننگ کتا، یک ریکگنیشن دا منا ٹی وی ءَ۔ بس آئی واسطہ ما ہچ چیز بھی ما کنگ تیار ہاں۔ باز مہربانی۔ جی واجہ ہزمت ستا کرزن کہ انچیں زمانگے بوتا، آ زمانگا کار کنگ مشکل بوتا۔ روگ و آہگ و آرٹسٹانی ہما تربیت نہ بوتا، ہر مردما نوک بندات کتا ڈرامہ یا میوزیکل، تو اے درائیں چیزانی بنیاد ایر کنوک من تو لازم واجہ نواز مگسی و آئی ہمراہانی کار ستا کرزاں۔ ڈاکٹر امید تو ہم 82 ءَ 85 ءَ تو بنیادی طور ایز اے اسپیشلسٹ ENT سرکاری ملازمت کتا، بلے یک زمانگے اسٹوڈنٹ زمانگا ای حب بھی ترا بوتا کہ حب ذریعہ تو ڈرامہ ایکٹنگ ہم کتا و کمپیئرنگ کتا۔ تو وتی کمو مارا اے بنداتی کارانی بابت چیزے بگوش۔ ارے منتوار۔ منی ٹی وی آگ کوئز پروگرام اسٹارٹ بو۔ ما کوئز پروگرام ءَ اتکاں، گڑا پدا ہمے کوئز پروگرام ءَ بعد نوں پروڈیوسر صاحب، مگسی صاحب، معاذ اللہ جمالدین کو پروڈیوسر، دوست محمد گشکوری ءَ، پدا بزاں چے حوالے یا ایشاں منا پدا اپروچ کنگ ءِ کوشش کو چہ ہما کوئز پروگرام ءَ۔ اسکرین بیوٹی ءِ وجہ چے یا کہ ہما ڈسپلن، تئی توکا ٹیلنٹ بوتا کہ ترا ہما چیز ایشاں منا اپروچ کو۔ من چیزی وقت انگا کمو ریفیوز کو تو پدا وتی سنگت ءَ من گو کہ بی ٹی وی ءَ روگی ایں۔ کہ ٹی وی ءَ مارا وتی زبان دیما برگی ایں۔ آ ٹیم ءَ ما ادبی شخصیتانی ہمراہ اتوں۔ وانگ و زانگ و ایش و آ ہمے بلوچی ءَ۔ گڑا ہمے حوالہ کہ ما اتکیں ٹی وی ءَ، نوں ٹی وی ءَ ما کہ بلوچی ءَ پترتوں، اے ٹیم با نواز صاحب ساری گو کہ ہفتگی یک پروگرام اردو ءَ چلے، چاریں سینٹراں چی۔ پنچ اتاں بلکہ اسلام آباد یک چلے۔ بالکل، بالکل۔ پنچ پروگرام چلے، کمپیٹیٹو پروگرام اتاں۔ منا ای اردو ءَ آفر رست۔ ما اردو ریفیوز کو کہ من کہ ٹائم نیستا، ما میڈیکل فیلڈ ءَ وانگا اتوں، ڈاکٹری اتوں، بلے بلوچی میں یل نہ دا۔ تو وقت یا تک، بلکہ کہ منا ہفتگی من دو پروگرام شو، درین ہم شو، دروشم شو۔ جاگے ما آرٹسٹ اتوں، اور جاگے ما کمپیئرنگ کو، ہفتگی توکا دو پروگرام۔ وتی ایکٹریس زمانگ ءَ شمسہ کلجی بوتا کہ آئی اداکاری۔ منی وقت ایکٹریس زیادہ شمسہ کلجی ءَ۔ وڑ وڑی اتکا، لیکن منی کرا زیادہ شمسہ کلجی بوتا۔ آئی گوار گون گون، عطیہ ارم نام تے۔ زیادہ ہمیش اتاں۔ باز جوان۔ جی شرف دار، ما واجہ ڈاکٹر امید ءَ گیشیں جست پرس کئیں۔ نواز مگسی صاحب، آ زمانگ ءَ لازم پدا چہ کینٹ ءَ بوتا و پدا 85 ءَ ممکن اے سینٹر کہ جوڑ بوتا۔ آودے پروگرام چچو وقتا بوتگاں، ادے پدا اسٹارٹ ءَ توکا چے وڑیں آرٹسٹ ہوار بوتگاں گوں، و خاص کر فوک میوزک شما ہوں آ زمانگ ءَ باز دیما برتا، تمہارے بابت۔ اے ہما وقتی تو ما کوہنیں ٹی وی ءَ ہمودا بلیک اینڈ وائٹ دور است۔ گوں اے ٹی وی اے جاگہ 1985 ہم بوتا۔ ابتدا کتا۔ اشی ءَ رندا گڑا بعد ہم 2006 ہما وقتی گڑا پی ٹی وی بولان ابتدا دی مئی دوران بوتا۔ اے ممکن 2000، 2006۔ 6 ءَ بوتا۔ ہاں، 6 ءَ۔ یا اگست سپٹمبر ہم ہمیں تھا۔ تو ما ہما وقتی اسے مئی خواہش اسے کہ ٹی وی اشی نام ءَ برزا برگی ہے۔ تو اے نہ دیست کہ چے استے، چے نہ، بس ہمت کرتا۔ ہاں، بعض آرٹسٹ استاں، خاص کر ڈرامہ ءِ میوزک ءِ، ایوب بلوچ صاحب دی مو آرتا اولی، اولی ڈرامہ۔ اور ڈاکٹر حمید دی اسد، اور عطا شاد۔ عطا شاد تو مئے استاد است۔ استاد۔ ہاں، اولا عطا شاد ءَ مئی ملاقات بوتا آرٹس کونسل ءَ۔ ہما ہندا شما گپتا آپ تو مگشی تو ڈرامہ کار دی کنگی ہے، لکھگی دی استے۔ گڑا ہما منا نہ کتئی، گڑا ما اشی ءَ آورتا ہمودا۔ اے است 1900 جنوری 1975 ءَ۔ 75 ءَ۔ ہاں، عطا شاد ءَ انٹروڈیوس کنائینت۔ ہاں۔ باقی اے دومی، ایوب کھوسہ۔ ہاں۔ ہمائی ءَ دی ما انٹروڈیوس کنائینتا۔ حسام قاضی ہاں، یہ لے بوائے۔ ہاں۔ ہچ کار نہ زانگ، ہاں۔ ہچ خبر نہیں اد ایشی ءَ۔ ہمائی یکے وتی رشتہ دار ات، مئے اسسٹنٹ پروڈیوسر، ہما وقتی چکر ءَ جنگ ات، ما ایشی ءَ دیت، من جو ورنا مردمے، ہاں۔ جوانے، ایشی ہم ٹیلنٹ ہستے۔ ہاں۔ تو ما گڑا آفر داتا ایشی بلوچی ڈرامہ۔ ہاں۔ گڑا کار کت، اسٹیبلش، گڑا اردو ہم اسٹیبلش بوتا، دراتک شتا۔ ہاں۔ حسام قاضی دی مئے دوران بوتا۔ ہاں۔ مرحوم۔ ہاں۔ باز جوانیں مردم ات۔ ہاں۔ شریف مردم، سافٹ اسپیکنگ مردم ات۔ اور باقی اے ڈی بلوچ صاحب دی ہما کون ہے، آل راؤنڈر ہے۔ ہاں، رائٹ، رائٹ۔ ہما دی مئے دور۔ ہاں۔ اے دومی شاد ہاں، اے کل است، قادر است، ہاں۔ وہ رفیق غلام شاد۔ نبی بجلی است، ہما وقتی۔ ہاں۔ ہمیں است، کل است، بلوچی براہوئی دوئیں ہما کنگی است۔ ہاں۔ تو مئے تو وقتی جوان بوتا، باقی بعد ہم جو خاص کر میوزک پروگرام ہم۔ ہاں۔ میوزک پروگرام ہم اولی اسٹیبلش آرٹسٹ است دا۔ ٹی وی سرا نیا آغا دا۔ ہاں۔ گڑا ایشار ما زرتا آرتا۔ سدل سامگی است۔ ہاں۔ تربت آش۔ ہاں۔ ہمائی ہم آورتا۔ یکے دومی آرٹسٹ من نام نیاگی اشی ہے۔ اے گوادر نزدیک است یک جاگہ ہے۔ ہاں۔ ہما دا رہوک است، ہما دمبورا سر فوک کا جنگ۔ ہاں۔ منا نلینٹ، نلینٹ ہے۔ ہاں؟ نلینٹ علاقہ است۔ نلینٹ، نلینٹ، ہاں، نلینٹ ہاں۔ علاوہ دیگہ جاگہ ہاں، ہاں، است، ہاں۔ دا مزار ابراہیم، مزار ہما ابراہیم۔ مرت شد۔ مزار ابراہیم باز نلینٹ۔ جوان ہے، ہاں، مطلب، باز مطلب مزار ابراہیم تو۔ ہاں، مزار ابراہیم۔ ہاں۔ مزار ابراہیم، ہاں۔ ہاں۔ تو ہمائی یادی ما ادا آورتا، ہاں۔ ہما خبر نہیں ہے۔ ہاں۔ ما شاید دیم داتا، ما ڈی سی ءَ گوشتا، ما گوشتا، منا اے مردم ءَ پول منا دیم ءَ دے، منا ضرورت ہے اے مردم ءَ۔ چونکہ بالکل ہی ترا خبر ہے بلوچستان باز واسٹ علاقہ ہے۔ ہاں۔ ہما کل مردمان مچ کنگ باز مشکل ہے۔ عزیز بلوچ آسان ہاں۔ مناؤں، ہاں۔ چونکہ کراچی ہم نشتی ہے۔ ہاں۔ عزیز بلوچ ءَ باز مئی پروگرام کوتا۔ ہاں۔ واجہ ولی بلوچ مرحوم، ہاں، ولی محمد۔ ہمائی ءَ دی باز کار کوتا۔ ایدا مرید بلیدی صاحب، ہاں۔ ہمائی برات فرید بلیدی است، ہاں۔ نیاز آئی شاگرد است۔ ہاں۔ اے کل انٹروڈیوس ہی مئے وقت ءَ بیدو۔ باز جوان۔ جی۔ ڈاکٹر امید، انچو کہ شما 82، 85 زمانگ ءَ واجہ ہاں آئی ہدایت کاری ءَ ڈرامہ اتکاں، بلے آ زمانہ سک چارگ بوتگاں۔ تو منی قصہ پروگرام ءَ چہ ساری گو کہ بھئی ما وھدے کہ جناح روڈ ءَ علاقہ شتگیں مھلوکاں ساری ءَ مئے زانتگاں، پرچہ آ نشتگاں مئے ڈرامانی۔ تو ہمے حالات و جاورانی بابت ءَ گپ جن کہ مردمانی تمنا چچو زیادہ بوتگ جی۔ اچھا، پیش ءَ تو ڈاکٹر صاحب، یکے پیش ءَ، پلیٹ فارم بوتا۔ پیش ءَ یکے پلیٹ فارم ءَ۔ ہاں۔ نیٹ ورک پروگرام ہفتگ یکے چلے۔ ہاں۔ لوکل پروگرام ہفتگ توکا شش چلے، دو براہوئی، دو پشتو، دو بلوچی۔ او مہلوک ءِ کنسنٹریشن زیادہ لوکل پروگرام آتوں۔ ہاں۔ کہ ہفتگی اگر یکے چلے، کدی چہ اسلام آباد چلے، کدی چہ لاہور چلے، کدی کراچی چلے، کدی چہ پشاور چلے، نوں یکے ات کوئٹہ۔ ہاں۔ نوں مہلوکانی کنسنٹریشن زیادہ لوکل پروگرام ات، بھی پورے شپ نشتگے، مغرب بغیر تک کہ شپ 11، 12 بجن یک پروگرام کے چارتا نا۔ اچھا، لوکل ہم چارے تو، ہاں۔ اچھا۔ ای وجہ چی، اچھی کہ لوکل آرٹسٹ اتاں، آنی اٹریکشن سک باز ات۔ ہاں، باز۔ تانا منی تو۔ ہاں۔ بلکہ بازیں نے۔ بازیں است۔ چنی اٹریکشن اے علاقہ توکا کہ پی ٹی وی پینیٹریٹ بوتا، اٹریکشن سک باز ہے شنی۔ باز جوان۔ مقصد تئی پروڈکشن ءَ مئے پروڈیوسر منظور ترین ءَ استاد عزیز ءِ توار ءَ یک سوتے تیار کتا۔ اچھا۔ اے ضرور گیشتریں پروڈکشن تئی زمانگ ءَ اے بھی اولی پروگرام، ہاں۔ 1975 ءِ پروگرام ہے۔ ہاں۔ ہما وقتی ما ایشی پروڈیوس کتا اور ہاں۔ ہما وقتی لائیو پروگرام ہے۔ جی۔ اور گڑا پدا ما ایشی ریکارڈنگ دی کتا۔ بازیں ریکارڈنگ ہاں۔ نوں ما واجہ منظور ترین صاحب، استاد عزیز ءِ توار ءَ اے پروگرام، گانا سوتا اشکنیں، پدا مجلس ءَ دیما بریں۔